هذيك يا سيدي وين خدمت انا، البنية هذيك حديد. هذيك الجراج وين يحطوا الكراهب تاعهم يركبوها، وهذيك البوابة. لكن هو متكون من أجزاء كثيرة، وهذيك جزء واحد. هذه مباني. هذيك نتاع visiteur. البنية من هنا بالكل هذيك وين حولونا بنية جديدة.